ئالدى بىلەن تەكرار رەھمەت ئېيتىمەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن. سىزنى بىر، ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرغان بولسىڭىز، نەدىن ۋەتەننىڭ ۋە قانداق بولۇپ سىز ۋەتەننىڭ ئىچىدە نېمىلەرنى كۆردىڭىز؟ مۇشۇ مەيلى لاگېر مەجبۇرىي ئەمگەك سىياسىتى بولسۇن، ئۇنىڭ كەينىدىن خىتايغا قانداق مەجبۇرىي مۇشۇ ئەمگەك سەۋەبى بىلەن خىتاينىڭ قايسى ئۆلكىلىرىگە پالىنىپ شۇ يەردە ئىشلەشكە سىز ۋە سىزدىن باشقا نۇرغۇن ئۇيغۇرلىرىمىز شۇ يەردە، بۇ جەرياننى بىر ئاڭلاپ ئۆتكەن بولساق. بولىدۇ. ئالدى بىلەن، ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق بارلىق ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلار. مەن سۇلايمان. مەن كىچىكىمدىن ئۆزۈم يېزىدا چوڭ بولغان. مەن ئەقلىمنى بىلسەم، ئۆيدىكىلەر ئاشاغا بارىدىكەن، ھەتتا مېنى باقىدىغان ئادەم يوق چاغدا مېنى ئانام يۈدۈۋېلىپ ئاپىرىدىكەن تۇغاشاغا. پارنەك سالغىلى، ئۆستەڭ چاپقىلى دېگەندەك ئىشلارغا. كېيىن، ئۇندىن كېيىن بارا-بارا چوڭلاپ، تەكلىماكاننىڭ ئەتراپىنى دەرەخ تىكىپ قورشىدۇق. ھېلىقى دۇنيانى كۆكەرتىشكە بىز تۆھپىمىزنى قوشتۇق دەپ بىر داۋراڭ سالدى خىتايلار. ئەمەلىيەتتە شۇ بىز ئۇيغۇرلارنىڭكى شۇ يەردە ھەتتا ئۇزۇن بولغان 3 ئاي شۇ يەردە يېتىپ قوپاپ ئىشلەش سەۋەبى بىلەن كۆكەرتىلگەن يەر ئۇ ئەسلى. ئۇ يەردە قىشمۇ ياز دېمەي ئاپىرىدۇ. قىشىچى ھېلىقى تېمىتىپ سۇغىرىشنىڭ شلانكىسىنى ئۇلاپ دېگەندەك، ياز ۋاقتىسى كۆچەت تىكىمىز، ئورەك كولايمىز، شۇ ئىشلارنى قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ شىنجاڭدىكى ئېشىنچە ئەمگەك كۈچىنى ئىچكىرىگە يوللايمىز دېگەن بىلەن مەجبۇرىي ھالدا نۇرغۇن ئۇيغۇرلارنى ئىچكىرىگە ئەۋەتىۋەتتى. ھەر خىل گۆش زاۋۇتى، تېلېفوننىڭ تېلېكامېراسىنى ئىشلەيدىغان زاۋۇتلارغا بارغان ئۇقىمەن. تىڭشىغۇچ ياسايدىغان، مۇشۇ پەلەي ياسايدىغان نۇرغۇن پاختا زاۋۇتلىرىغا ئەكەتكىنىنى خەۋىرىمىز بار. ئۇندىن كېيىن شۇ يەردىن مەن كىچىكىمدىن خىتايچىدا ئوقۇغانلىقىم ئۈچۈن، شۇ يەردىكى خىتايلار بىلەن تونۇشتۇم. تونۇشۇپ، مەن ساڭا باشقا يەردە ئىش تېپىپ بېرەي، بۇ يەردە بەك جاپالىق ئىشلەيدىكەنسەن، دەپ مەن تېخى شۇ باشلىقلىرىمىزنىڭ خەۋىرىدە بار ھالەتتە ئەچىقىدۇ دەپ ئويلىغانتىم. كېيىن خەۋىرى بولدىمۇ ياقمۇ ئۇقمىدىم. مېنى شۇ ئەچىقىپ، باشقا يەرگە ئاپىرىمەن دېگەن سەۋەب بىلەن بىر تاغدىن ئۆتكۈزۈپ، بىر شەھەر، يەنە بىر شەھەرگە يۆتكەپ، بىر تاغدىن ئۆتكۈزۈپ، چەت ئەلگە چىقىپ قاپتىمىز. چۈنكى مەن ئۇ چاغدا ئۆزۈمنىڭ چەت ئەلگە چىقىپ قالغانلىقىمنى بىلمەيمەن. چۈنكى بىزنىڭ ئىدىيىمىزدە، ئالدى بىلەن ھازىر بىۋاسىتە چەت ئەلنىڭ گېپىنى ھازىر كىرىپ كەتمەيلى. سىز باشتا مۇشۇ ۋەتەننىڭ ئىچىدە، مەسىلەن، قانچىنچى يىلى مۇشۇ مەجبۇرىي، ئەلۋەتتە، بىز خەۋەرلەردە ئانچە-مۇنچە كۆرىمىزغۇ بۇ ھېلىقى كۆرۈنۈشلەرنى. مەسىلەن، مەيلى، سىز قەشقەردىنغۇ؟ ھە. مۇشۇ قەشقەر، مۇشۇ ۋەتىنىمىزنىڭ جەنۇبتىكى مۇشۇ نۇرغۇن، پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يېرىدىكى شەھەرلەردە مۇشۇ نۇرغۇن سىزگە ئوخشاش مۇشۇ ياشلار، قىز، ئوغۇل، ھەممىسىنى مۇشۇ ئانچە-مۇنچە، ئەلۋەتتە، بىز دېڭىزدىن تامچە مىسالى، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا، خىتاينىڭ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىن ئاتلاپ، باشقىلار چۈشۈرۈۋېلىپ، چەت ئەلگە بىزگە يېتىپ كېلىدۇ ئەمدى. بۇ كۆرۈنۈشلەردە، مەسىلەنگە، مۇشۇ ياشلارنى چامدانلىرى بىلەن ئۇ يەر بۇ يەرگە ئەكېتىۋاتقان، ھەتتاكى ۋەتەننىڭ ئىچىدىمۇ بىر شەھەردىن باشقا بىر شەھەرگە، ئۆزىنىڭ يۇرتىدىن باشقا بىر يەرگە يۆتكەپ، ئېشىنچە ئەمگەك كۈچى دەپ بۇنى يۆتكەيتتى ئەمدى. سىز مۇشۇ ئەڭ يېڭى مەلۇماتلارغا ئىگە بولغانلىقىڭىز ئۈچۈن، قانچىنچى يىلى سىز قەشقەردىن، ئىلگىرىمۇ ئاتا-ئانىڭىزدىن تارتىپ ھاشا مەجبۇرىي ئەمگەك ئىشلەيدىغانلىقىنى دېدىڭىز ئەمدى. سىزنى، مەسىلەن، قانچە ياش ۋاقتىڭىزدا، قانچىنچى يىلى خىتاينىڭ قايسى ئۆلكىسىگە يۈزلىگەن بالىلار بىلەن بىرگە قوشۇپ، مۇشۇ يەردە ئىشلەيسەن دەپ، خىتايلار مەجبۇرلاپ شۇ يەرگە سىزنى يولغا سالدى؟ بۇ يەردىن باشلاپ كېلەيلى. 2021-يىلى، 2021-يىلنىڭ ئاخىرلىرىدا سۇجۇغا يولغا سالدى. خوش. سۇجۇغا سىز ۋە ئاشۇ مەھەللىڭىزدىكى يۈزلەرچە بالىلارمۇ ئەمدى؟ ھەئە. بىزنىڭكى پۈتۈن ناھىيەنىڭ نۇرغۇن يېزىلىرى بىلەن بولاپ، ھەممە ئادەمنى ناھىيەدىكى رىنزىچۈ دەپ بىر يەر بار، شۇ يەرگە يىغدى. مېنىڭ ئالدىمدىنمۇ كېلىپ، شۇ يەردىن كېتىپ بولغانلار باركەن، ھەتتا مېنىڭ كەينىمدىن كېلىپ كەتكەنلەرمۇ بار. مەن بارغان چاغدا 300دىن 400گىچە ئادەم بارتتى. مەن بىلەن بىللە ماڭغان ئادەم 80 ئادەمنى سۇجۇدىكى شۇ گۆش زاۋۇتىغا ئەۋەتكەن. توخۇ فېرمىسى دېدىڭىزغۇ؟ ھە، توغرا. توخۇ ئۆلتۈر، توخۇ نېمە قىلىدىغان. ئەمدى مۇشۇ يەردە بىز پۈتۈنلەي خىتاي داۋاملىق ھالەتتە خەلقئارادىن بېسىم بولغاندا بىز بىر-بىرلەپ ئىلگىرىلەپ ماڭايلى بۇ جەريانلارنىڭ ھەممىسىنى. پۈتۈنلەي مۇشۇ مەجبۇرىي ئەمگەك بار، ئۇ بۇ دەپ خەلقئارادىن بېسىم بولغان ۋاقتىدا، ۋاي، ھېچقانداق ئۇنداق ئىش يوق. ئۇلارنىڭ ھەممىسى ئەركىن ئۆزى ئىشلەشنى خالاپ بارىدۇ. بىز ئۇنىڭغا مائاش، ياخشى مائاش، ئائىلىسىگە ياردەمدە بولىدۇ، ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەپ بۇنى توختىماي تەشۋىق قىلدى. سىز بىر شاھىت بولۇش سۈپىتىڭىز بىلەن سىلەرگە نېمىلەر ۋەدە قىلىندى، نېمىلەرگە ئېرىشتىڭلار ۋە بېرىۋاتقان شۇ سىز بىلەن بىللە بارغان يۈزلەرچە قېرىندىشىمىز شۇ ياشلار ۋە باشقا سىز بىلىدىغان يەنە پۈتۈن خىتاينىڭ ھەممە يەردە ئىشلەۋاتقان بۇ ئەكېتىلگەن مۇشۇلار نېمىگە ئېرىشىدۇ يەنى؟ قانچىلىك مائاش بېرىلىدۇ مەسىلەن، قانداق قىلىنىدۇ؟ بىز بارغان چاغدا مائاشىڭلارنى كارتىغا ئۇرىمىز دەپ بىزدىن كارتا يىغىۋالغان. بىز ئۇ كارتىدىكى پۇلنى ھېچقاچان كۆرمىدۇق. بىزنىڭ ئەڭ جىق ئېرىشكىنىمىز، مەسىلەن، تۇرمۇش بۇيۇملىرىمىز تۈگىگەن چاغدا ئون نەچچە ئادەمنى بىر قاتار قىلىپ، تۇرمۇش بۇيۇملىرى ئالغىلى 100 كويدىن 200 كويغىچە پۇل بېرىپ ئەچىقىتتى. ئۇ بىزنىڭ ئالغان ئەڭ جىق قولىمىزغا تەگكەن نەرسە شۇ. ئۇنىڭدىن كېيىن مەن ھەتتا شۇ يەردە ئىشلەۋاتقان چېغىمدىمۇ ئانامنى داۋاملىق ئاشاغا ئاپىرىپتىكەن. بىزنىڭ ئېرىشكىنىمىز شۇ كۈندە 12 سائەتتىن 14 سائەتقىچە ئىشلەش شۇ بولدى. بىزنىڭ ئائىلىمىزنىڭكى مۇشۇ ئىقتىسادىنى يۇقىرىلىتىدىغان ھېچقانداق بىر نەپ تەگكىنى يوق بىزگە. يا، ئاشۇ قەشقەردىن تا خىتاينىڭ نەرىگە ئاپاردى سىلەرنى باشتا؟ سۇجۇغا. ھە. شۇ يەردە قانچە يىل ئىشلىدىڭلار؟ مەسىلەن، سىز تا سىزنى كامبودژاغا 3 يىل ئىشلىدىم. 3 يىل ئىشلىدىڭىز. 3 يىل جەريانىدا ھېچقانداق شۇ قورسىقىڭلارنى تويغۇزۇشتىن باشقا، 12 سائەتتىن 14 سائەتكىچە قۇلدەك ئىشلىتىپ، ھېچقانداق پۇل بەرمىدى يەنى. تۇرمۇش بۇيۇملىرى ئېلىۋالىدىغانغا ئايدا بىرەر قېتىم 100 كويدىن 200 كويغىچە پۇل بەردى. ئۇنىڭدىن باشقا يوق. يا ئاللاھىم، يا رەببىم. كۆردۈڭلارمۇ مانا، دۇنيادا بۇ نومۇسسىز شەرمەندىلەرنىڭكى، بۇ ئەلۋەتتە پۈتۈن تىللارغا، ئەلۋەتتە رەسمىي ئورگانلارغىمۇ بۇنىڭدىن كېيىن ئەلۋەتتە سۇلايمان قېرىندىشىمىز مۇشۇنداق شاھىتلارنىڭ گۇۋاھلىقى بىلەن يەتكۈزۈلۈشى كېرەك بولغان مەسىلە. بۇ كانادادا چىققان ماقالىمۇ ئەلۋەتتە غۇلغۇلا قوزغىدى تۈنۈگۈندىن بۇيان.